মা এবং বাবা এক অমূল্য সম্পদ। যারা আড়াইছে এরা হইতে পারে কি সম্পদ আড়াইছে। আল্লাহ মা বাপ যারা নাই তারার কয়বড্ডে ব্যস্তর বাগান বানাইতা। আমিন। آمين ربنا الله. ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. آمين يا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. آمين. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم اغفر لي ولوالدي رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما كما ربياني صغيرا. رب ارحمهما